الاكشن فيل ريسبونس ان تشيلدرن كاري ميني ديبيتابل كونديشنز وي فيس فيل ريسبونس ان ديفرنت سيناريوز ذات ميك سم تشالنج ان مانجمنت تعديت يوم اوف ذيس سيناريوز performance of the male infant complaining of colic vomiting and abdominal distension on assessment abdominal ultrasound revealed about bladder stool pediatrician referred her for colostomy persistence of symptoms after surgery infants and the dilemma of to be underwent surgery or not another scenario is a 10-year-old male child presented with jaundice of acute onset associated with vomiting. Examination revealed tender hepatomegaly, liver function revealed direct hyperglobulinemia with elevated transaminases, considered as acute hepatitis A and received supportive treatment with no on reassessment, ultrasound revealed one bladder stool and dilated CVD. A scenario of capillary obstructive jaundice misdiagnosed as hepatitis A viral infection. Scenario 3, a 5-year-old female child underwent a checkup ultrasound which revealed the gallbladder stones. She has no symptoms. The scenario of incidentally discovered gallstone in a child. The fourth scenario, a 7-year-old female child presented to the emergency room with acute abdominal pain that is referred to the back. On her assessment, she was found to be jaundiced with gastric tenderness. Laboratory assessment revealed direct hyperglobulinemia, elevated transaminases, and elevated pancreatic enzymes, and the ultrasound revealed dilated CBD. The scenario of capillary obstructive jaundice and the capillary pancreatitis. To present our agenda, touching background and various stones in children, diagnostic approach for suspected CBD stones, therapeutic algorithm for management of CBD stones, and some of our National Liver Institute experience. Gallbladder calculi are more common in the adult population and they remain relatively uncommon in children. However, the incidence of cholelithiasis in children has increased. The distribution of cholestone types in children differ from others, with cholestone stones being the most common type in adults and black pigment stones being the most common type in children. Most patients with cholestones remain asymptomatic throughout their life. 10 to 25% of them may develop bilary pain or complications with an annual risk of about 2 to 3% for symptomatic disease and 1 to 2% of the major complications. As in others, treatment for simple cholecystitis is largely symptomatic and laparoscopic cholecystectomy remains the criterion standard in the treatment for symptomatic cholecystitis. The development of symptomatic disease and complications is mostly related to the migration of stones in the CBD. وهي ديت يمكن أهم حاجة اللي بتعمل لنا المشاكل لما تبدأ الستون تتحرك من الجول بلادر. طول ما هي يسايدنج في الجول بلادر ومش inducing أي infection إن هي تعمل cholecystitis أو تبدأ to migrate ما بتعملش مشكلة. وبالتالي هو أهم حاجة دايما وإحنا بنمانج البيلير ستونز إن إحنا نشوف هل هي فعلا في CBD stones ولا لا. So CBD stones may be treated by ALCD or surgically during cholecystectomy. طيب how will stones manifest in the children؟ هي المشكلة دايما إن مع المالتي يوز اوف الترا ساوند بدا يبقى فيه انسيدنتال ديسكفري اوف جول ستونز. ايزر ان هي اسيمتوماتيك في واحد بيعمل اي روتين تشيك اب فور اني ريزون او اي واحد رايح بابدومينال بين او اي سيمتوم فيلاقي جول ستون زي الاتش بايوي كده فيلاقي السيمتوم ليها فيبدا يمانج وبعد اتس مانجمنت ستيل السيمتومز موجوده. طيب الجول ستونز بتمانفست ازاي في الاطفال؟ اما ان هي تكون سيمتوماتيك في صوره بيلير كوليك وديت لما بتبدا الستون تتحرك من الجول بلادر تنزل في الاوبستراكت السيستيك داكت او كوليستيتس لو حصل انفكشن او اوبستراكتيف جوندس او اوبستراكتيف بانكرياتيتس او ان هي تبقى اسيمتوماتيك وده ان موست اوف كيسز. احب استريس بس ان البيلير كوليك تيبيكالي بيلير كوليك از ايبيسوديك
and characterized by pain that is steady and lasts 1 to 3 hours rather than colicky or cramping in nature. هي فترة لما بتبدأ تتحرك وتقفل السيستم ده بيبقى فيه ستيدي بين، مش قضية بقى إن هو كوليكي بين، ستيدي بين لغاية ما مايجريت بتاعتك. لو فضلت بقى طبعا الاتندي دي بتعمل كومبليكيشن تانية وممكن تدور فيه. وبناء عليه بيهمني دايما في البيلير ستونز إن أنا ديفاين حاجتين مهمين. هل العيان بتاعي دوت او لو سيدي دي ستون لو ايه سيمتوماتيك او سيمتوماتيك بتيجي الاوروبيان سايت اوف جاستن سانال اندوسكو بتدي ريكومنديشنز ان هي سيمتوماتيك او ايه سيمتوماتيك شود بي تريت، ولكن هو ما فيش ايفيدنس بيز للتريتمنت اوف ايه سيمتوماتيك سي بي دي ستون. طيب يبقى ازاي اي عيان عنده سيمتوماتيك جول بلادر ستون، لو واحد عنده جول بلادر ستون وبدا يسيمتوماتايز، يهمني جدا ان انا اعرف هل معاها سي بي دي ستون ولا لا، لان هيفرق معايا المانجمنت جدا. مهم لان لو في سي بي دي ستون لازم اتخلص من سي بي دي ستون قبل اي سيرجيكال انترفنشن. السيرجنز صعب عليهم جدا ان هم يشيلوا السي بي دي ستون. ف ريكومندد سكريننج بالليفر فانكشن والالترا ساوند ده بيقسمهم لثلاثه كاتيجوريز، اما ان هو يبقى لو لايكلي وود اوف سي بي دي ستونز ان هلاقي نورمال ليفر فانكشن ونورمال الترا ساوند مفيش دايليت سي بي دي، او ان هو يبقى انترميديت لايكلي وود اوف سي بي دي ستون بوجود اي ابنورماليتي في الليفر فانكشن. وبحب هايلايت ان الترانس امينيزز بيعملوا احيانا قبل البيلير انزيمز في الباسج بتاع السي بي دي في الستون في السي بي دي، او ان يبقى في دايليتيشن للسي بي دي. تالت كاتيجوري اللي هي هاي لايك ليهود في سي بي دي، وديت بيبقى فيها فيتشرز اوف كولانجيتس او السي بي دي بلاقي فيه فعلا الستون واضحه جواه. طيب لو اول كاتيجوري بروسيد فور بوليسيستكتومي وعلاج كوشن مارك اللي بقول لكم عليها. طيب لو انترميديت بعمل مور كونفرماتوري انفستيجيشنز سواء اي او اس او ام ار سي بي. لو ريفيل نيجاتيف سي بي دي خلاص هبروسيد فور بوليسيستكتومي. لو لقيت بوزيتيف فور سي بي دي ستون يبقى هلجا للاي ار سي بي لو فيزبل، او هشيل الستون دي سيرجيكلي. لو من البدايه في هاي لايكلي هود يبقى برضه لازم الجا ان انا اشيل الستون دي يا اما بالاي ار سي بي او سيرجيكلي. طيب لو انا كان عندي المين مانجمنت لاين اوف مانجمنت عندي فيزبلتي فور اي ار سي بي وهرموف الستون ديت بالاي ار سي بي، بتتقسم السي بي دي ستونز لتو كاتيجوريز، اما ان هي نوت ديفيكولت او ديفيكولت. لو نوت ديفيكولت بتتشال بسهوله ان احنا بنعمل سفنكتروتومي وبنشيل الستون ببالون او باسكت. طب لو هي ديفيكولت، طب وديفيكولت دي بناء على ايه؟ اما ان السايز بتاع اكثر من 15 مل او مالتيبل ستون او ناو ديستال سي بي دي او ناو ايه ديستال سي بي دي سواء في ستراكشر او اي اناتوميكال انوميز. دي بتبقى difficult و carrying high risk of failure of sample extraction. في الوضع دوت بحتاج ان انا اعمل dilatation كبير شويه للسفنكتر، اما ب large balloon dilatation و previous limited sphincterotomy، او اعمل من البدايه لو في previous sphincterotomy هعمل large balloon dilatation. طيب لو دوت فيت الاكستراكشن ابدا اعمل light sphincterotomy، وبتبقى طبعا حاجه سيئه جدا لو الواحد داخل يشيل الستون ومسكها باسكت وبعدين طلعت اكبر من الحجم ان هي تطلع من السفنكتر، فخلاص مش عارف تسيب الباسكت، هتفضل الطول بقى طبعا ايه اطلع بيها من بقه بقى، يبقى هو داخل يشيل الستون طلعت له طول ايه من بقه.
فلازم تبقى النمو كالكوليتد من الاول، محسوبه من الاول. هل هي فعلا ديفكت وهتطلع معايا؟ هل انا معايا تولز اعمل بيها لايف ستريبس للبستون ديت لو هي لارج، ولا امسك فيها وتتحشر وتبقى مشكله؟ لو الموضوع ديفكت من الاول ممكن نركب بلاستيك ستيلت، ودي فعلا لما بنعملها، لان موست اوف اور ستونز بتبقى بيجمنت ستونز. اما بنحط البلاستيك ستون ونسيبها مثلا شهر شهرين وتبقى فتحت للسكه، الستون ديت بتبقى بالسولفت وبنشيلها بعد كده بسهوله. طب هنعرف بس كده ايه سيمبل اكسبيرينس ديت. 2.5 years old girl presented in September 2016 by abdominal pain, vomiting and jaundice. Lasted for 1 month. جات لنا بعد 1 month بالجوندس، بدأنا عملنا التراسون ثيرابي جول بلاد سبون ودايجيتد سي بي دي. ادينا الأول وايز شورت تيرم كونزرفتيف مانجمنت هيدريشن وكولوريتكس. بدأ يحصل امبروفمنت، تاني ولابس اجين وزن 2 ويكس البلوجن ريتش اباوت 9. عملنا هنا اي ار سي بي. سوري بقى مش هلحق اعرض الفيديوهات دي، هتعرض الفيديوهات في الاخر. وفاينالي دي الستونز اللي احنا شلناها. البلوم بدا ينزل وزن 2 دايز، وبعد كده نورماليز وزن 1 مانث. بيجي هنا كويشن بيبقى فعلا محير لينا في حالات كتير جدا. اكشولي احنا يعني في حالات كتير جدا، مثلا من البنكرياتايتس ومن من الفيديو ستونز اللي هي كانت بتبقى كلاسيفايد از ايديوباثيك في الايرا بتاعت الاي اس بي، وجدنا ان حالات كتير جدا منهم بيبقى دي تو اندرلاينج اناتوميكال انوميز في البيلوري او البنكات بيلوري يونيون اند سو اون. حتى البنكات دايليزم بقينا بنشوفه كتير. فبتيجي الكويشن هنا، هل دي برايمري سي بي دي ستون والسكندري دايليتد سي بي دي، ولا كونجنتال ابنورماليتي اوف ذا بيلوري تري لايك بولودوكال سيست والسوبر امبوست ستون؟ الانسر لو حصل دي كونفرشن للبيلوري سيستم اوكي فولو اي ار سي بي وذ سفنكتروتومي ات از سبورت اوف ان اكوايرد راذر ذان كونجنتال. وفعلا هنا بعد فتره حوالي 8 شهور من النورماليزيشن عدنا الايمجنج وصلنا للنورمال سي بي دي دايمتر. السؤال الثاني بيجي، طب هي دي كانت مانيفستنج جول بلادر ستون صح؟ هل هنا بقى نعمل سيرجري او لا؟ الحل السهل والاريح والامن ان نقول يلا سيرجري، بس اكشن من اور اكسبيرينس الحالات اللي هي مالهاش اندرلاين اند ويلنج باثولوجي بيعمل ستونز ممكن نصبر عليها شويه. فالعيانه ديت كان عندها نو ديفايند ريسك فاكتور فور جول ستون فورميشن except multiple septic drain injections that were repeated frequently by parents without medical supervision. We can no symptoms during follow up. A decision was avoid further use of septic drain, good hydration, also folic acid and follow up. We have a resolution the gold bladder stone. هفوت كيس 2 وهقول اخر حاجه بس. في الديفيكالت ستونز، وقلنا ان الديفكالت ستونز بعيد تاني بتبقى ديفايند ايزر بالدايمتر اكتر من سنتي ونص، النمبر لو هي مالتيبل، الانيوجوال شيب لو هي بارد شيب، اللوكيشن لو انتو هيباتيك او في السيستم بلاك، او لو في اي اناتوميكال انومالي او ستركشرز اند سو اون، دي بتبقى ديفكالت. كليرنس اوف ديفكالت ستون كانت يوجوالي بي اوبتيند يوزنج ستاندرد تكنيكس فور مالتيبل بروسيجرز اند اديشنال انترفينشنز تكنيك ماي بي ريكوايرد. هنا عندنا واحده من الديفكالت ستونز اللي هي نلاقيها لارج ستون وامباكتد في الامبولا، هتلاقوا الامبولا انلارج خالص والبابيلا تحت اهي. احنا هنا بنايف بنقطع بنعمل بري كات تو اكسكلود ذا ستون. دي طبعا ستون كبيره جدا اكسيدنج 15 ملم. ولو نعرف قد ايه المانوفر ديت بتوفر على عيان اكستنسيف انترفينشن لايك سيرجري، وايفن في السيرجري تو اكستراكت ادي الستون طلع كارير تو اكستراكت سي بي دي ستون سيرجري فيري ديفيكولت. هنا انذر برضه لارج ستون امباكتد في الامبولا. طبعا الموضوع ساعات الايمجين بيبقى مسليدنج شويه، يعني في كيس مثلا كنت داخل فيها
والامج اللي طلعها ان هي امباكتد لارج ستون في الديستال سي بي دي، وعملت الكات كده فطلعت تيومر. فطبعا برضو مفيش حاجه خالص. لا اصل الاكوستيك شادو دي هتبقى في الكول بلاد، في السي بي دي الديستال دي ما بيعتمدوش على الاكوستيك شادو. لا يعني مسليدنج، حتى الام ار سي دي مسليدنج، يعني حتى ما شفنا الكونكوردنس ما بين الاي ار سي دي فايندنج والام ار سي دي وجدنا يمكن بنوصل ل 50% ديسكريبنسي. خلاص انا دي دي انذر اكزامبل اوف ديفيكالت كيسز اللي هي فيها مالتيبل ستونز. هنلاقي هنا بنخرج السبيكتروم توب مالتيبل ستونز ده كان بوست ليفل ترانسبلانت كيس واكستراكتد فيها ستون وكان فيها هايلايت ستراكشر كمان واكستراكتد بالباسكت علشان الوقت بقى. اعمل اند تو اند يعني هو للاسف البرزنتيشن هنك تصامه ان احنا بنحب نستريس بس ان البيلي ستون مانجمنت بيشوت كيرفولي اسس هل البرزنتيشن دوت ريليتد تو ذا بريزنت بيلي ستون او نوت. الحاجه الثانيه ان الاي ار سي بي ان اسيمبتوماتيك تشيلدرن وذ نو اندرلاين ريسك فاكتور كومبليت ريزوليوشن اوف اول ستونز وذ ان 6 مانث از لايكلي اند نو ميديكال انترفنشن از ريكوايرد هاو ايفر لارج ستونز ار ليس لايكلي تو ريزولف وذ سمولر ستونز از لارج اند ميوكس شود بي ايبل تو باس ان ريسبونس تو اور فيدنج